رپتا اے شعر وانتا پیشنا، اے واجہ یاتا من کرا چہ منی جست کتا۔ اے شعرا بدے منا، منا کار ہستیں۔ مئے عقل چو کار نہ کتگ، اے شعر بلاہیں شعرے، قیمت ارزش ہستیں۔ ما آئی ءَ انچو انچو زبانی وت من گوشتا بلوچی لکھتگ آئی ءَ۔ آئی ءَ لکھتگ چہ بعد یک ماہی ءَ بعد من گندوں اے شعر بہ شنگ ایں۔ اے شعر مئے شنگ ایں۔ عارف بلوچ ءَ گوشتا۔ عارف بلوچ ءَ گوشتا اے شعر۔ اے شعر کہ گوشتا ہر مردم کہ من کرا اشکتا اے گانا، گوشتا کہ اے شعر وا مئیگیں، عارف ءَ دوزتا۔ عارف ءَ واجہ نہ دوزتا، عارف ءَ داتا اسلم ڈنڈائی ءَ کہ بگوشی نا۔ آئی سنگت بیتا حتما۔ حتما سنگت بیتا۔ مولا جان، تو مارا اے گپ ءَ بگوش کہ مرچی باندا تو گوشگائے کہ منا ہما اسپیکر و ہما ساز کہ نیستاں کہ ما پدا وتی پروگراماں بجناں تو وتی پیت بنداں بنائیناں۔ اگاں بلوچ راج، بلوچ زبان دوستے ترا کمک و مدد بکن، ایشاں پدا ترا بزیرت بدنت، پدا دل و حب ہمیش کہ ما پدا گشندہی بکناں، ہنچو پیسری ڈولا کہ نہ؟ من انشاءاللہ ادا ہما ڈولا باں من انشاءاللہ، ہو۔ بلے یکے منا کمک بکن زیرت بدنتے، من ہما ڈولا باں، بلے چو من دل پروشتا پیسرا، نوں یہ شئی کار بوتا مئے براتا چہ رند، من دل یعنی کمکے تئی پروشتا۔ برات وفاتی چہ رند تئی دل چہ من دل باز پروشتا۔ بلے چو برات سنگت لوٹوکاں مئے، مئے لوٹوکاں، مئے شوقاں مارا نیلاں، نوں ما مجبور بوتگیں، برے اے محفل ءَ برو، آ محفل ءَ برو، دو محفل ما رپتگاں، بلے اگاں پدا ہما بلندگو اسپیکر بنت، ما پدا ہما ڈولا بہ۔ مولا جان، تو مرچی باندا ہمے بلوچ راج کہ سرباز توکا نشتگاں، ترا لوٹاں، تئی سرا پون جناں کہ پروگرامے واسطہ چیزے ایگا کہ نہ؟ ہو۔ پروگرام من کرا ہر روز زنگ جناں۔ یعنی سیری بھی ترا فون کناں۔ زنگ جناں کہ بلے تو وتی ہما کمی ہستن تو۔ او، کمی ہستن، ما رابطہ نہ کناں۔ او، یک نہ رواں۔ منا اے کمی شی ہے کہ ما ارشاد فرنگی بلندگو ہستیں، مہمان کرایہ کناں، باڈگ کناں و رواں۔ جی۔ او۔ مولا جان، تو کجام تہر ءِ شعر گوشتگ؟ مئے شعر تہر واجہ بلوچی۔ بلوچی، ہر بلوچی کہ بوتا، من وانتا۔ یعنی بلوچی کجام تہر توکا تو وانتا؟ بلوچی ما گیتی سوتاں وانتا، ما لیچی ہم وانتا، ما آدگہ سوت ہم ما وانتا، باز ما وانتا۔ دستوک غزل ہم دستوک غزل ہم ما وانتا۔ او۔ مولا جان، تو مارا ایشی ءَ بگوش کہ مرچی باندا اے بلوچی گشندہ ہستاں، ترا کجام گشندہ گیشتر دوست بیت؟ منا واجہ گشندہ درو منا پسند بنت و دوست بنت، بلے گیشتر من طرفدار واہگ منی استاد نورخان بزنجو بوتا۔ ہمائی کہ گانان شوقا چہ ما، ہمائی گانانا گیشتر وانتا۔ منی ہیالا تو ہر پروگرامے ءَ ترا کہ برتگ ئے، اودا سیر و عروسی ءَ تو ہمائی شعر گیشتر وانتگ۔ ہو، گیشتر ہمائی شعر ما وانتگ۔ آئی شعر گیشتر ہاں مشتریاں ہمے پارٹیاں لوٹوک بوتگ۔ اچھا، تو مارا بگوش کہ بلوچ گشندہ آں تو چی کلوہ پیغام دیگ لوٹے؟ بلوچ گشندہ میں پیغام دیگ لوٹاں، من گشاں ریپ دگہ ہچ شعر گانا دگہ مانم غیر بلوچی۔ یعنی بلوچی تہر توکا بگوشاں۔ بلے بلوچی تہر توکا بگوشاں۔ آدگہ تہر ہرچی وانا آ مارا دوست نہ بنت، پسند نہ بنت۔ یعنی غیر زبان غیر توکا زبان شعر توکا۔ یعنی مگوشاں، یعنی مگوشاں، بلوچی بگوشاں۔ ہو۔ بلوچی کہ مئے واجہ زبان ہے۔ بلوچی جی ہو، مئے پجار ہے، مئے پجار ہے، زبان ہے، مئے مات ہے۔ ہاں۔ مئے ڈیھ ہیں واجہ۔ گلیں چاروکاں، اشت ملا مولا بخش قاضی، یک میتگے کہ ہستیں تربل توکا بہ نام مگ۔ مرچی ما اتکگیں آئی ءِ دوارا، یعنی لوگا گسا مہمان ایں۔ منتوار واجہ ءِ کہ مارا وتی قیمتی وقتی بخشات و مئے سرے حال کت۔ ما واجہ ءِ باز منتوار ایں گوں دل ءِ جہلانک ءَ۔ و بہرحال دیمترا ما جنزان کنیں ہر جاگہ کہ ما یک بلوچی گشندہ یے بگندیں، بلوچ راج ءِ شاعرے بگندیں، الما شمارا پیش داریں۔ سلامت بات۔